دروت و درہبات و سلام دیوان مئے جیڑہ ءِ واجہ و برات و دوستاں و زانتکاراں۔ باز منتوار استاد علی جمعہ زامرانی کہ شما لبز و گال گیشوار کتاں جوانیں رنگی ءَ۔ ہست و سلامت باتے و آدگہ دیوان، اے دیوان باز سرپدیں و جوانیں واجہ و برات و دوست و زانتکار نشتگ انت و گپایاں و من ءَ باز وشی بیت کہ اے دیوان ءَ جوانیں و ہما مردم کہ بلوچ ءِ واسطہ تکش انت و بلوچی ءَ دوست دار انت و بلوچی واسطہ پہر بنداں، اے دروہ لائقیں و سرپدیں و زانتکاریں مردمانی اے دیوانے و ہنچش بات سرجمیں بلوچ راج مدام۔ و واجہ علی جمعہ زامرانی استاد وت یک جہدکارے، بلوچی ہم سیاہگ ءِ استادے، ہم بلوچی قصہ و داستاناں یکجا کنگیں و بلوچی ءِ بازیں پڑاں اے واجہ کار کنگیں، بے مٹ و بے دروریں۔ و ہما زانشتی بنیاد ءَ کاریں کہ شاہ سسائیں سید ہاشمی ءَ ہما زانشتی بنیاد ءَ کار کتا و ہما کاراں دیما برگیں و جوانیں رنگی ءَ مرچی بلوچی اگاں یک جوانیں منزلی ءِ نیمگا رہادگیں و گام جنانیں، ادا اے واجہ ءِ مزنیں بزاں جہدے ہواریں گوں واجہ ءِ کتاب و جہد و کرد بلاہیں یک جہدے گونیں واجہ ءِ۔ و من نا سرجمیں بلوچی ادب واجہ ءِ منتواریں و سرجمیں شمئے برات و دوست۔ واجہ تو اے جست بلاہیں چہ منا کت کہ بزاں محمد ءَ یا محمد ءَ عربی ہے جیمی ءَ بلوچی توکا چو ہے دو چم لکھنت و یا عبدالرحمن ءَ تو ہے ہمے گپ جا۔ اے بلاہیں واجہ گپ ایشی سرا دیریں زانتکار و واجہاں زانشتی بنیاداں بازیں جہد کتا، پٹ پول کتا۔ و ادا ما ہم ہمے گپ ءِ پسو دئیگ ءِ وتی جہد ءَ کناں۔ من یک نزانتکاریں مردمے آں۔ اصل ءَ گپ واجہ بنیاد ءَ عربی ءِ حرپانیگیں کہ لہتے مردم ہمے حرپاناں قرآن ءِ حرپ گوشی۔ جیڑہ اصل ءَ ہمدیں کہ حرپ ما چاریں کہ قرآن ءِ حرپاں یا نہ۔ اگاں اے قرآن ءِ حرپاں، بزاں اشی مطلب اشیں، گڑا قرآن کلام اللہ ءِ یا حروف اللہ ءِ، ما پیسرا ہمے ہبرا بچاریں۔ یعنی بزاں اے حرپ چد و پیسر دنیا ءَ نیست تاں۔ و جبرائیل علیہ السلام اتک، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دیما ایر کو، اے الف ایں، اے بے ایں، اے تے ایں، اے سے ایں، اے جیم ایں۔ اے ڈولا بیتا۔ اگہ نہ، اے حرپ زمین ءَ مردماں وت وتی توار گیشینتگ و اڈ کتا بیتگاں۔ و قرآن کلام اللہ ایں، و کلام اللہ اتکگ و زمین ءِ حرپاں گوں نبیسگ بیتا۔ اے دو جدائیں گپاں۔ نی باز مردماں ہمے گپ جتا کہ قرآن ءِ حرپاں، بلے ثابت بیتا کہ قرآن کلام اللہ ایں، حروف اللہ نہ ایں۔ اے حرپ زمین ءِ مردماں بزاں عرب ءِ زانتکاراں ہما اسلام ءَ چہ پیسر آرامی زبان ءَ چہ زرتگاں۔ اشاں وتا ہوں نہ بیتا۔ عرب ءَ آرامی زبان ءِ حرپ بزاں 12 حرپ ہمے کہ ما بلوچ گوشاں کہ مئے گٹ گلواں چہ نہ گیشاں، ہمے گیشی کتگ انت و اضافہ کتگ و وتی توار ءَ گیشینتا اسلام ءَ چہ پیسر۔ وتی شاعر نوشتہ کتگ انت، امرالقیس ءِ ڈولیں شاعراں اسلام ءَ چہ پیسرا ہمے حرپاں گوں شاعری کتا۔ نی وہدے کہ اللہ ءِ کلام اتکا، اے حرپ زمین ءَ اڈ بیتگاں، موجود بیتگاں۔ گڑا ہما مردماں کہ ہمے حروف زانتگاں، حرپ اش زانتگاں، اللہ ءِ کلام ہمے حرپانی گوما نبشتگے۔ اے اگاں جیڑہ ادا گیشت، گڑا اشی معنی اشی کہ حرپ عربیاں، بلے اسلامی نیاں۔ بزاں قرآن نیاں، قرآن کلام اللہ ایں، اللہ کلام ایں۔ بلے ہنی ہمے سیاہگ کہ نام گرگ بی کہ ما گوشیں نی اشیا عربی سیاہگ نہ، بلے نی ہمے عرباں چہ آرامیاں زو، پدا عرباں چہ فارسیانی گورا ات، فارسیاں پدا اشتوکا اضافہ کو، انچو عربا اضافہ کتا، وتی توارانی گیشینگا فارسیا اضافہ کت، تو فارسیا پے و چے و گے و ہمے لبز گے، اے گیش کتا، انچو اردواں ٹے و ڑے و ڈے، پشتو سندھیاں پدا رندا گیش کتا ہمے حرف۔ نی اے حرفانی اگاں جیڑہ اے دابا ء، گڑا پدا قرآن مزنیں جیڑہاں گیشینی، مئے شمئے سجیں جیڑہاں قرآن پاک گیشینی، اگاں ما آئی ء سرپد ببین و بزانیں، آئی ء بوانیں و آئی ء سرپد ببین۔ وانگ دگہ چیزے، سرپد بیگ دگہ چیزے۔ یکے ہما قرآن ء وانگ ء ایں بلے سرپد نہ بیگ ء ایں۔ نی قرآن پاک ء یک 22می پارہ ء، 22می پارہ ء سورہ حجرات، آیت نمبر 12 تاں 13 ء تہا ادا قرآن پاک سجیں اڑ و جنجالاں گیشینی۔ بزاں گوشی، تئی ترجمہ چوشیں کہ من شمارا یک مات و پتیا چہ پیداک کتاں، من شمارا قبیلہ قبیلہ، طائفہ طائفہ کتاں، من شمارا قبیلہ قبیلہ و طائفہ طائفہ کتاں، و تاکہ شما زانگ و پجارگ ببے و شمارا چہ شرتر ہما ہیں کہ چہ اللہ گیشتر بترسی۔ یعنی ادا ما پیسرا چاریں کہ یہ اللہ گوشگیں قرآن مجید توکا کہ ما شمارا یا مات و پتی ء چہ پیدا کو، بزاں بلوچ گون انگو کہ بلوچ آدم و حوا ء چہ درستیں دنیا ء مردم درو ہمو آدم و حوا، حوا و آدم آئین پت ماتاں بنیادا۔ بزاں بلوچ گون انت۔ ما شمارا یک مات و پتی ء چہ پیدا کو، بزاں ما شمارا پدا ٹک ٹک کو، قبیلہ قبیلہ کو، بزاں ما یکے بلوچ کو، یکے انگریز کو، یکے سندھی کو، یکے ہندی کو، یکے پٹھانے کو، یکے بلوچے کو، منی اللہ کو۔ اللہ گوشگیں اے ما شمارا پیم کو۔ ما شمارا ٹک ٹک، قبیلہ قبیلہ، طائفہ طائفہ کتا۔ پدا دیمتر گوشی تاکہ شما زانگ و پجارگ ببے۔ بزاں اے دا اے سچیں گیشوارا کن کلام اللہ کہ بزاں پٹھان وترا بنگالی مکن، بنگالی وترا اردو مکن، عرب وترا فارسی مکن، فارسی وترا کرد مکن، بلوچ وترا عربی مکن۔ بزاں درست زانگ و پجارگ بہ ما بایدیں۔ اللہ گوشی کہ من ترا کتا، بایدیں تو زانگ ببے تو کئے۔ نی زانگ مردم سئے چیزا چہ بی۔ یکے مردم زانگ بی چہ وتی نام ء، زبان، ہما زبان ء گپ جن۔ ہرچ قوم ء مردم بہ بی، ہما وتی زبان ء چہ زانگ بی۔ دومی پجار مردم ء نام ء کہ کجام نام ء۔ سیمی پچ و پوشاک ء۔ سئے چیز مردم ء پجار داں۔ یکے زبان، یکے نام، یکے پوشاک۔ نی ما گندیں، اللہ پاک گوشی، باید شما زانگ بہ بے، اور زانگ مردم سئے چیزا چہ بی۔ نی ہرچ مئے برات و دوستی کہ یورپا نشتا، آئی و پچ پوشاک وتی و ظاہریں آئی گورا بیت نہ کناں دگراں۔ عربانی ملکا نشتا ہوں گوت دگراں۔ پشکپت، نام و مئے وتی ملک توکا ما نشتگیں، مئے نام مئے وتی نہ۔ مئے نام تازی عربی نام۔ پشکپتا مئے پچ کہ لہتے مردم گورائیں۔ بزاں یک راجی پجارے کہ ہما کہ قرآن گوشگیں، اللہ گوشگیں، ما چہ دستا داتگاں۔ نام نام بلوچیاں کہ قرآن گوشی بایدیں تو زانگ و پجارگ ببے۔ و پجار ما چیر داتا، وتی نام بلوچی نام ما نزرتگ و عربی نام زرتگ، ما اشتا اے بلکہ ثواب ایں۔ ہمے دابا ہمے حرپانی جیڑہ ہوں ہمے دا کئے وجہ کہ اللہ گوشی کہ ہرچ قوم یا لہتے لبز و حرپ دپا کئے تو لہتی نے توار بند دراج دیمتر گا۔ نی دنیا ء تہا ما گندیں بازیں راجاں بازیں حرپ و لبز دپا نیائیں۔ اے بزاں اللہ ء وتی لوٹ انت و اللہ ہمے دابا اے کائنات، اے مردم پیم کتگاں۔ بزاں انگریزن دپا بازیں لبز و گالے نئے، بازیں لبز و گالے عربانی دپا نئے، بازیں لبز و گالے فارسی زبان دپا نئے، بازیں بلوچ دپا نئے، بازیں سندھی ء بنگالی دپا نئے، ہندیان دپا نئے۔ اے بزاں پاکیں رب ء ہما نشان انت کہ ایر کتا کہ من شمار پیدا کنوک و اڈ کنوکاں۔ او بچارے وتی پجار ء پیش چیر مدئے، وترا دگرے مکنے۔ ہما کہ من شمارا جوڑ کتا، ہما دابا باید شما زانگ ببے۔ نی ما عربانی گٹا کپتگیں، چیا کہ ما نزوریں راجیں۔ مئے راج لوٹی ہنچو کہ عرباں وترا گیشینتا، پارسی ء وترا گیشینتا، اردو سندھی ء مئے نوشتہ ء یک دروشمے بگیشی کہ مئے ناما چہ زانگ ببی، مارا نیکراہ دیما کاراں ہمے لبزاں کہ اے بزاں قرآن ء حرفاں شما کشتگاں، قرآن ء حرفاں کشے گڑا او گناہے۔ نی اگاں تو بندرا برے بچارے، اچھا کہ قرآن وت کلام اللہ ہے، حروف اللہ ہے نہیں، گڑا اے ہاڑے جنجال جند گیشتا۔ ہرچ قوم ء لہتی لبز دپا نئے۔ اچو عرب دپا چے نئے، ٹے، ڑے، ڈے، او گاپ و پے عرب دپا نئے آیا۔ اچو بلوچ دپا عین و غین و حے و خے و طا، ظا، لہتی لبز نئے آیا۔ نی اے سجیں دنیا ء مسئلہ ایں۔ سجیں دنیا ء بلے علمی بنیاداں اے گپ پہمتگ و ہر کس ء اے حق ہست ایں کہ ہرچی آئی ء دپ ء آئی ء وتی جند ء گٹ و گلواں ہما توار درکایاں، ہما حرفان زیرگ ء حقی ہا۔ بلے بلوچ ء اے حق ء چہ زبہر کنگ بیتا کہ تو بایدیں وتی نام ء مٹین، وتی پچ پوشاک ء مٹین، وتی حرف ہما کہ تئی نیاں، تئی گٹ و گلواں توار نہ گیشاں، تو ہماہاں زیرگ ء لاچار و مجبور بہ بے۔ حالانکہ ہما مردم کہ قرآن ء چہ سرپدیں، قرآن ء صحیح معنی ء زان، آ ہچبر چو نہ گوشی۔ و ہرچی زانشتی بنیادانی مردمے، آ زان کہ دنیا ء سجیں اڑ و جنجال ہما گٹ و گلواں چہ ہرچ تواری گیشی، ہما حرف ہمائی ئیگاں۔ اے گیشتگیں گپے، بلے مئے واسطہ، مئے کرا ہما نزانتکاریں مردم کہ نزاناں، علمی بنیادا ہما چیزاں، ہمے اڑ و جنجالاں دیما مئیگا ایر کناں کہ ما دیما شت مکنیں، ما یکو گوں وت براتا گٹ پہ گٹ ببیں۔ اے ہبر اصلا جیڑہ ء جندے نہ ایں۔ و اے گیشتا قرآن شریف ء گیشینتا، علمی بنیاداں گیشتا۔ و ہرچ دابا اے ادا اڑ و جنجال نے۔ ہرچ راج یا وتی حساب ء حرف و لبز و گال و زرتگ انت و آیاں کس نام ء نہ گری۔ بس مئے دیم ء چیا کہ ما ایردستیں راج ایں، چمدار ایں، مئے اڑینگ، مئے گٹگیر کنگ آدگہ راجاں چہ آسان تریں۔ لہذا مئے دیما ہمے دیوال ء کار کہ ما ہچ ڈولا دیمروی کت مکنیں، نبشتہ و وانگ ء، وتی زبان ء ہما دیما، وتی سیاہگ ء دیما برت مکنیں۔ اے منی ہیال ء اے ہڑ و جنجال اے ڈول انت۔ اللہ ترا ہست و سلامت بکن، سجیں دیوان ء واجہ و دوست و بیل و ہمبلاں وش و وشدل و وشنام باتے۔ منت وار۔ ببخش واجہ، یک گپے من اے یاد ات کہ بزاں اللہ گوشی کہ منی حکماں، منی پیغمبر صلی اللہ علیہ وسلم ء رندگیری بزاں سنتا۔ ہمیشی ء بس برجا بدارے۔ کلام اللہ گوشی، دین گوشی، نیکراہ ہمے گپا جاں۔ او اسلام ہچبر اے گپا نہ گوشی وتی حرپاں چتو بکنے۔ چہ حرپ جیڑہ ء جند قرآن ء وت گیشینت۔ او نامانی پجارے بھی جیڑہ کلام اللہ گیشینت کہ بایدیں شما زانگ بہ بے۔ بزاں قرآن گوشگیں مارا کہ وتی نام ء بلوچی بکن، وتی بلوچی زبان ء گپ بکن، وتی نام ء بلوچی بکن، وتی پچ پوشاکاں بلوچی بکن۔ بس منی اللہ ء حکماں، منی پیغمبر صلی اللہ علیہ وسلم ء رندگیری و طریقہ بزیر، اشی اسلام۔ ما پچ پوشاکاں اسلام لوٹیں، بس نام ء اسلامی لوٹیں، نام اسلامی بہ بی۔ او دگہ کرد مئے توکا ہرچی بی بہ بی۔ یعنی اللہ گوشگیں نا، اسلام نام توکا نہیں، اسلام پچ پوشاک و زبان توکا نہیں، ہرچی زبان وتی بہ بی، ہرچی نام وتی بہ باں، ہرچی پچ پوشاک وتی بہ باں، بس اللہ ء حکم بہ بی و پیغمبر صلی اللہ علیہ وسلم ء طریقہ بہ بی، اسلام اشی۔ نی اللہ مارا درستاں سرپدی ء ہمت ء بداں، توفیق ء بداں۔ او ما دو سے گپ اتاں واجہ شمئے دیوان ء گوشتاں۔ اللہ شمار سلامت بکاں۔ دزبندی گوں پاکیں رب ء مئے واسطہ ہوں۔ بلوچ ءِ بزگیں زبان ءِ واسطہ، بلوچ ءِ واسطہ دعا بکنیں۔ تپاک بہ باتیں، وش و وشحال باتیں۔